السلام عليڪم ناظرين آئون آهيان ڪمانڊو ڪنور ۽ اوهان ڏسي رهيا آهيو پنهنجو پسنديده نيوز چينل سچائي نيوز. السلام عليڪم ناظرين هي مدئجي جو بس اسٽينڊ آ مين بس اسٽينڊ آ مدئجي جو تمام جيڪو آ هي بزي ۽ جيڪو آ ته توهان کي هر طرف سان گاڏيون نظر اينديون رڪشا نظر ايندا ۽ بلڪل به هن جيڪو مدئجي جو جيڪو مين بس اسٽينڊ آ هتي ويگنيون بيهنديون آهن ۽ رڪشا بيهندا آهن. هتي ان سان گڏو گڏ هي مسافر خانو آهي. مسافر خاني جي هيء گيٽ آهي ۽ هتي معنيٰ جيڪو آهي تو اسان جي شهر ۽ آس پاس جون نياڻيون جيڪي آهن اتي سکر يا لاڙڪاڻي وڃڻ جي لاء پوء هن مسافر خاني ۾ انتظار ڪنديون آهن. هي مدئي جي ٽائون جي حالت ڏسو. هي جيڪو آهي سو اسان جو جيڪو هتان جا مدئجي شهر جا جيڪي اڳواڻ آهن سياستدان آهن انهن جيڪو آهي هتان مسافر خانو وڏو معنيٰ جيڪي آهن ٻن ڪمرن تي مشتمل هو پوء وري هڪڙي ڪمري تي ٿي ويو وري اهو ان ڪمري هڪڙي کي به وڏي کي ڪشادي کي ڊاهي ۽ هتي اسان شهر واسين کي معنيٰ لالي پاپ ڏنو هيائون ته هتي اسان مدئجي شهر ۾ معنيٰ هڪڙو وڏو ماڊل مسافر خانو ٺهرائينداسين هي جيڪو آهي اهو ماڊل مسافر خانو اوهان ڏسو جيڪو هتان جي ٽائون انتظاميا چئون يا ڀوتار چئون اسان سردار ڪماريا صاحب چئون انهن جيڪو آهي هي مدئي جي واسين کي معنيٰ جيڪو آهي ماڊل مسافر خانو جيڪو آهي هي ڏنو آهي جيڪو انتهائي ڌپ هوس سان ڀريل آهي هتي ڪنهن به قسم جي ڪا به صفائي ڪونهي اوهان ڏسو هي گيٽ آهي. مسافر خاني جو هي دروازو آهي ۽ دروازي سان لڳو لڳي ڏسو ته هن پاسي به گندگي آهي ڍير آهن ۽ اچون ٿا پيا ته هن پاسي ڏانهن به گندگي آهي ۽ اندر به معنيٰ گندگي آهي ۽ مون کي لڳي ٿو ڪو پيشاب ٿيل آهي يا ڪو پاخانو ٿيل آهي اندر معنيٰ جيڪو آهي هي جيڪو آهي ٽائون انتظاميا مدئي جي جاتي هر مهيني گهٽ ۾ گهٽ به معنيٰ جيڪو آهي تقريبن 60 70 لک روپيو معنيٰ ڪروڙ جي لڳ ڀڳ بجيٽ اچي ٿي ۽ الاهي سارا معنيٰ صفائي تي مقرر عملو آ ۽ انهن جي حالت اوهان ڏسو مدئي جي حالت ۽ مدئي جي ٽائون انتظاميه جي حالت هي هيڏو سارو معنيٰ مصروف تر معنيٰ هي شهر آ هي اسٽاپ آ هتي مدئي جي شهر جون يا آس پاس معنيٰ جيڪي ڳوٺن ۽ علائقن جون جيڪو آ سوين نياڻيون عورتون معنيٰ هن مسافر خاني ۾ هتي شهرن ڏانهن جيڪي وڃڻ جي لاء گاڏي جو انتظار ڪنديون آهن. هي جيڪو آ مسافر خانو آ ۽ هي اسان کي ماڊل مسافر خانو جيڪو آ مدئي جي شهر کي ڏنو ويو آهي ناظرين. خير ناظرين مزيد خبرين اور اپڊيٽس ڪي ليي ديکتي رهيي سچائي نيوز آپ هماري خبرين ڪسي ڀي وقت يوٽيوب ٽوئٽر اور فيس بڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS لکهني ڪي بعد سرچ ڪر ڪي ديک سڪتي هين.